درود پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ مجلس دی قبولیت دی خاطر درود پڑھو۔ اپݨے اور اپݨے مرحومین دی بخشش دی خاطر درود پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ اکبر۔ رسالت، نعرہ ولایت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ باجماعت ہو کے درود پڑھو محمد و آل محمد دی عظمت تے۔ ماشاءاللہ۔ قبل اس کہ میں قصیدہ پیش کراں، او جاگیر جاگیر نہیں جس دا کوئی مالک نہیں۔ ماشاءاللہ۔ کوئی زیادہ لمبی چوڑی مجلس نہیں۔ ساری رات دا جگارا ہے۔ توجہ ہے میرے پاس؟ ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ایسے کوئی او جاگیر جاگیر نہیں ہے با، جس جاگیر دا کوئی مالک نہ ہو۔ او جاگیر ہی بیکار ہے جس دا مالک ہے نہیں۔ مختصر ٹائم دے اندر ابا میرے پاسے ݙیکھسو بھائی۔ کاؤ حسین دی زندگی ہووے۔ میرا پتر ہے، میرا اپݨا ٻال ہے، اور میں ایندے حق دعا گو ہاں، مولا اس نالوں زیادہ ترقی عطا فرمائے۔ صدقہ مظلوم کربلا دی عظمت، مالک ایندے آواز کلام وچ برکت عطا فرمائے۔ لفظ ہے جاگیر۔ لفظ کیا ہے با؟ جاگیر۔ جی بسم اللہ۔ جی۔ السلام علیکم مومنین کرام۔ پتہ ہے با۔ بابا، میں سائیں زوار سائیں دا، سائیں دا، بابا سائیں شفقت عباس سائیں دا، تمام مومنین دا، ملک محسن صاحب دا دل تے گہرائیں نال شکریہ ادا کرینداں۔ سارے مومنین دا میں شکریہ ادا کرینداں۔ شان بھٹی صاحب، انہاں دی مہربانی ہے، ساݙی صف عزا دے وچ شریک تھین۔ تے میں چھوٹا جیہا عرض کریساں، مرشد ساݙے پیو وی ہن، ابے وی ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ ساݙے ٻال کوں باحکم سائیں شفقت دے شاگردی اچ گھدے نے، پتر بݨائے نے، ٻال بݨائے نے۔ اساں سائیں دے بے حد مشکور ہوں۔ سارے بھرا اساں سوتر پورا خاندان سائیں دے اساں مشکور ہوں۔ اور ایں مجلس دے بانی ہر سال دے میرے مرشد ہوسن۔ جے کوں پڑھیسن، بشرط زندگی۔ جے کوں پڑھیسن، جے کوں نہ پڑھیسن، جیویں مجلس رکھݨی ہوسی، کرݨی ہوسی۔ ساݙے مالک ہن، ساݙے پیو ماء ہن۔ میں ہݨ سائیں زوار حسین سائیں کوں عرض کریساں جو آون ساݙے پیر خانہ، ساݙے استاد محترم دی دستار بندی چا کرو۔ او مرشد۔ نہ سائیں۔ دستار بندی، سݨو نا با۔ اڄ شہادت۔ بادشاہ دا حکم ہے سائیں۔ ابو بادشاہ دا حکم۔ سرکار دا حکم۔ سݨو، سݨو، میرے۔ اچھا، استاد ہوݨی قبول کیتی ہے شہادت دا ݙینہہ؟ قبول، قبول۔ قبول کیتی ہے نا؟ اے رکھو۔ قبول ہو گئی۔ قبول ہے استاد۔ باقی مظلوم کربلا۔ بسم اللہ۔ سمجھ آئی وی بابا۔ مولا، بسم اللہ، مولا، مولا زندگی دے۔ بسم اللہ۔ مولا ترقی۔ شہادت دا ݙینہہ، مہربانی۔ ہاں با، ہاں با، بسم اللہ۔ بسم اللہ۔ ہاں ابا، میں تو وہ عرض، میں بس مکائی کھڑا، میں توجہ ہے میرے پاس؟ ابا او جاگیر جاگیر نہیں جس دا کوئی مالک نہیں۔ ایسے ہی تے کسے دی قیمتی جاگیر ݙیکھ کے، کسے دی قیمتی جاگیر ݙیکھ کے تے کوئی خواہش کرے جو اس قیمتی جاگیر چوں میکوں کچھ مل ونڄے، میکوں کچھ مل ونڄے، تو قانون، آئین، عدل کیا اجازت ݙیندے؟ اوں جاگیر چوں کچھ جی تاں ملسی۔ خواہش کرݨ والے، جی، خواہش کرݨ والے کوں اوں قیمتی جاگیر چوں اگر کچھ مل پووے تو عدل اور آئین اے آہدے جی جو اوں جاگیر تے ڈاکہ نہ مارے، عدل اے ہے اوندے مالک کوں ملے۔ اوندے مالک کوں ملے۔ اوئے ابا سئیں، اوندے مالک کوں ملے تاں کچھ ملسی جی۔ تے بندہ اوکوں آکھے بھئی خواہش تے کیتی ایں قیمتی جاگیر چوں جو کچھ میکوں مل پووے، تے ایندے مالک کوں ملی جی۔ تو خواہش کرݨ والا آکھے مالک میکوں چنڳا نہیں لڳدا۔ ہائے ہائے۔ مالک میکوں چنڳا نہیں لڳدا جی۔ تو کرݨا دریا پار، ملاح نال وٹ جی۔ جاگیر دا نام ہے جنت، مالک دا نام حسین ابن علی۔ اٹھو بھائی۔ مالک دا نام ہے جنت، جاگیر دا نام ہے جنت، مالک دا نام ہے حسین ابن علی۔ بالکل ٹائم مختصر رہ ڳئے جی، تو قصیدہ پیش کریں۔ ساری رات، کل، سارا دن، ساری رات اور ہݨ تک میں اکھ نہیں لائی۔ تو آوݨا میں لازماً ہا، چونکہ میرا پتر ہے اور میں خود اس مجلس دے بانی۔ اور انشاءاللہ دعائیں منگدے پئے نا، دعا والا منگنا جی۔ اے دعا ہی میݙے ذمے تھی ڳئی، اے ہی میݙے ذمے تھی ڳیا، سب شے۔ ہاں، انشاءاللہ ہݨ تساں دعا کریسو جو بی بی کوں ملک دا ذاکر بݨاوے۔ اور ہݨ بھی او نامور ہے، لیکن اڄاں ٻچہ ہے، اس دے وچ ڈھیر ساری ایک محنت ہے، ایک نظم و ضبط ہے جی۔ جو آصف صاحب آہدا رہندا، ہر شے دے زیور ہن، اگر او زیور نہ پاوے تو او نامکمل ہوندے۔ تو او جیڑھے زیور ہن، او عجیب قانون اچ ہن۔ صلوات پڑھو۔ ہاں۔ صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت۔ بسم اللہ، بسم اللہ، بی بی پاک پکڑاں۔ حیدری۔ ابا توجہ۔ عرض کیتی ہری ہے شوخ تمنا ابھی جلی تو نہیں، جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں۔ یوں تیغِ ظلم سے گردن شہیدِ اعظم کی کٹی ہے برسرِ میداں مگر جھکی تو نہیں۔ فرمیندے نے مشن کربل والے دا، ایندا مٹ ونڄݨا ناممکن ہے۔ اے حشر تلک چلدا رہسی۔ اے حشر تلک چلدا رہسی۔ زندگی دراؤ ہے۔ فرمیندن، اے زندہ، اے زندہ، اے زندہ تابندہ رہسی، ہر دم اے پائندہ رہسی۔ تاہیں اے فرقہ متفرق ہے، قوم دا خون محرق ہے۔ تیکوں خبر نہیں اے مذہب غیرت منداں دا، ایویں سمجھ فرعون دی جھولی وچ وانگوں موسیٰ دے پلدا رہسی۔ ایویں سمجھ فرعون دی جھولی وچ وانگوں موسیٰ دے پلدا رہسی، پلدا رہسی۔ 1400 سال گزر ڳئے، مٹیاں تے ٻہہ کے ودے روندے ہیں۔ اوئے مسلماناں، مسلماناں، اگر ظرف ہئی تے عقل ہئی تو ایں قوم کولوں پچھ، نال دھیاں بھیݨیں پتریں کوں جو نال رلا کے تے ودے او روندے۔ او جگر اچ کیڑھا درد ہے جیڑھا نوے پئے بھلا سڳدے؟ او کیڑھا درد ہے جیڑھا نوے بھلا سڳدے؟ آصفی صاحب، پیر حسن شاہ مرحوم پڑھدے رہندے ہن، آصفی صاحب قبلہ فرمیندن، آ میں ݙساں، اے کیوں روندن؟ انہیں دے جگر اچ کیڑھا درد ہے؟ فرمیندن، ظلم دا نام، ظلم دا نام نہ جے تئیں مٹسی، قوم ایہو تئیں روسی، پٹسی۔ ایں قوم دے جگر اچ کیڑھا درد ہے؟ ایکوں درد ہے اوندی مائی دا، ظلم زہرا ڄائی دا۔ ݙسو بے دردو کیوں لتھی چادر بی بی the? ہر مومن زندگی بھر خادم افسوس دے ہتھ ملدا رہسی۔ کیوں لتھی چادر بی بی the? ہر مومن زندگی بھر خادم افسوس دے ہتھ ملدا۔ بس، جو کجھ پڑھݨا میں پڑھ چکا۔ مالک الملک اللہ، کریم رحیم اللہ، بے نیاز اللہ، بخشنے والا، رحم کرنے والا، مہربان اللہ، تیݙی عظیم دربار وچ اس بندہ ناچیز دی التجا ہے۔ حاضرین مجلس، جتنی مومن محب موالی ٹر رہے ہیں، میرا مالک، بحق مظلوم کربلا انہیں دا ٹر آیا منظور فرما۔ اور میرے عزیز دی اے صف عزا پھوڑی وچھائی، نذر و نیاز۔ مالک بحق سیدہ اپݨی دربار وچ قبول فرما۔ حضرت شبیر دی اماں، التجا ہے، التجا ہے۔ آ ڳئے؟ اچھا، میں انتظار وچ کھڑا ہم جی، دعا تے میں منگاں چا۔ حضرت شبیر دی پاک اماں، میݙے پتر، میݙے عزیز حسین دے آواز کلام برکت عطا فرما۔ ایکوں زیادہ ترقی عطا فرما۔ زیادہ ترقی عطا فرما۔ اور میݙی خواہش، میݙے اکھیں ݙیکھن، اے پورے ملک دا ذاکر۔ یا سیدہ، انہیں دے بزرگیں دا سایہ قائم و دائم رکھ۔ انہیں کوں نال پتراں، بھراواں، بھیݨیں، بھتریجیں دے آباد و شاد رکھ۔ ٹائم بالکل مک ڳئے تے کچھ میرا عزیز ہی پڑھے چا۔ جی، اے ساݙے بھتریجن، ساݙے عزیز ہن۔ اے مولا زندگی دراز کرائے۔ دعا منگی ڳئی۔ آ میرا سائیں۔ ایویں حاضر۔ ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔